ۋەتەنداش، داۋاملاشتۇرىمىز لېكسىيىمىزنى. بۈگۈن چىسلا 2021-يىل 1-ئاينىڭ 22-كۈنى. ئەندىكى ماۋزۇ ياكى داۋامى، ماۋزۇ ئەمەس، داۋامى مۇنداق. يۇقىرىقى لېكسىيەنىڭ نېمە دېدى ئانتونى بلىنكېن كېڭەش پالاتاسىدا گۇۋاھلىق بەرگەندە؟ بىزنىڭ پىكرىمىز، يەنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بىلەن ئانتونى بلىنكېننىڭ بىزنىڭ پىكرىمىز تولۇق مەنىدە بىردەكتۇر. شىنجاڭ مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى بويىچە. ئۇيغۇرلارنى جازالاش لاگېرىغا ئېلىپ بېرىپ، ئۇلارغا قايتا تەربىيە بېرىشكە، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىدېئولوگىيەسىگە بويسۇنۇشقا مەجبۇرلاش ئۇرۇنۇشلىرى، بۇلارنىڭ ھەممىسى ئىرق يوقىتىش جەھەتتە تىرىشچانلىق كۆرسىتىۋاتقانلىقىنى، جۇڭگونىڭ ئىرق يوقىتىش جەھەتتە تىرىشچانلىق كۆرسىتىۋاتقانلىقىنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. شۇڭا مەن بۇ خۇلاسە خاراكتېرلىك پىكىرگە قوشۇلىمەن. بۇ خۇلاسە خاراكتېرلىك پىكىرگە قوشۇلىمەن. يەنە بىر خەۋەر ئەمدى، ئامېرىكىنىڭ سابىق ئەمەلدارلىرىنى جۇڭگونىڭ ئېمبارگو قىلىشى مۇنازىرە قوزغىدى. ئامېرىكىنىڭ سابىق ئەمەلدارلىرىنى جۇڭگونىڭ ئېمبارگو قىلىشى مۇنازىرە قوزغىدى. جۇڭگونىڭ ئامېرىكىنىڭ ھەيۋىسىنى چۈشۈرەلەيدىغان ۋە ئامېرىكىغا پىرىنسىپ بەلگىلەپ بېرەلەيدىغان ئىقتىدارى بارمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيبېي پىرېزىدېنت بايدېن ۋەزىپىگە ئولتۇرىدىغان پەيتتە، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكىنىڭ 28 نەپەر سابىق ئەمەلدارىنى ئېمبارگو قىلىپ، ئامېرىكىنىڭ ھەيۋىسىنى چۈشۈرمەكچى بولدى. بۇ توغرىدا كۆپچىلىك جۇڭگولۇق ئالىملار 1-ئاينىڭ 21-كۈنى بىردەك مۇنداق دېيىشتى. بۇ جۇڭگونىڭ كەلگۈسى 4 يىل ئىچىدە ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىگە بەلگىلەپ بەرگەن تەرتىپتۇر. يەنى جۇڭگو بۇ 4 يىللىق ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىگە تەرتىپ بەلگىلەپ بېرىپتۇ. يەنە بەزى ئالىملار مۇنداق ھېسابلىدى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دۇنيانىڭ خوجايىنى ھېسابلانغان ئامېرىكىنىڭ ھەيۋىسىنى چۈشۈرەلەيدىغان كۈچى يوق. جۇڭگونىڭ ئېمبارگو قىلىشى ئەخمەقلىق، كالتىپەملىك ۋە ئىستراتېگىيەلىك نەزەرنىڭ كەملىكىدۇر. جۇڭگو مەسىلىسى مۇتەخەسسىسى، شۇنداقلا سابىق پىرېزىدېنت كلىنتون ھۆكۈمىتى دەۋرىدە ئالاھىدە بىخەتەرلىك مەسلىھەتچىسى بولۇپ ئىشلىگەن خەررى خاردىڭ مۇنداق تەھلىل قىلدى. جۇڭگو پەقەت ھەمكارلاشمايدىغان ئاز گالغا چۈشۈپ قالدى. بۇ ئاز گالغا چۈشۈپ، يەنىلا ئامېرىكا بىلەن قارشىلاشماقچى بولدى. مۇشۇ جۈملىگە ئېسىڭلاردا بولسا، ۋەتەنداشلار، خەررى خاردىڭ ئەينى چاغدا سابىق پىرېزىدېنت كلىنتون دەۋرىدە ئالاھىدە مەسلىھەتچى بولغان كىشى نېمە دەيدۇ؟ جۇڭگو ئاز گالغا چۈشۈپ قالدى. ئامېرىكا بىلەن قارشىلاشماقچى بولدى. بۇ يامان پىرىنسىپلىق مەسىلە جۇمۇ، ۋەتەنداشلار. ئېسىمىزدە چىڭ ساقلايلى بۇنى. يەنى ئامېرىكا بىلەن قارشىلاشماقچى بولدى. ئۆزى ئوخشاش باراۋەر ئېمبارگو قىلالايدىغان ئورۇن قويماقچى بولدى. ئۆزىنى ئوخشاش باراۋەر ئېمبارگو قىلالايدىغان ئورۇن قويماقچى بولدى. ئامېرىكا ئېمبارگو قىلدى، مەن ھەم ئېمبارگو قىلىمەن. شۇ ئورۇنغا قويدى ئۆزىنى. ۋە توختىماي تەھدىت سالدى. بۇلارنىڭ ھەممىسى ئامېرىكا جۇڭگونىڭ جىددىي مۇناسىۋەتلىرىنى پەسەيتىشكە پايدىسىز. خاردىڭ مۇنداق كۆرسەتتى، بۇ ئىشلار ھەمدە پىرېزىدېنت بايدېن ئاقسارايغا كىرگەن ھامان ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنىڭ شېرىن ئايلىرىنىڭ باشلانماي تۇرۇپلا تۈگەشكەنلىكىدىن دېرەك بەردى. ئاپتاپ باركەن دەپ چىراغنى ياقمىغانتىم، قاراڭغۇ چۈشۈپ كەتتى مۇشۇ تەرىقە، ۋەتەنداشلار، كەچۈرۈڭلار. مۇشۇ ئاخىرىدىكى بىر جۈملە جۇمۇ. بۇ ئىشلار ھەمدە پىرېزىدېنت بايدېن ئاقسارايغا كىرە كىرمەي تۇرۇپلا، ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنىڭ شېرىن ئايلىرىنىڭ باشلانماي تۇرۇپلا تۈگەشكەنلىكىدىن دېرەك بەردى. 28 نەپەر كىشىگە ئېمبارگو قىلىشى خىتاينىڭ دېرەك بەردى. ئاخىرىغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. پىرېزىدېنت جو بايدېننىڭ ھەيۋىسىنى چۈشۈرمەكچى بولدى. پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكا شەرق ۋاقتى 1-ئاينىڭ 20-كۈنى دۆلەت مەجلىسىنىڭ پەلەمپىيىدە تۇرۇپ، ۋەزىپە ئۆتەشكە قەسەم بېرىۋاتقان دەقىقىلەردە، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى جۇڭگوغا چېتىشلىق مەسىلىلەردە جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقىغا ئېغىر دەرىجىدە خىلاپ قىلدى دەپ ھېسابلاپ، مەسئۇلىيىتى بار دەپ قارىغان 28 نەپەر ئامېرىكا ئەمەلدارلىرىغا، سابىق ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزدى. جۈملىدىن بۇلار سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، سابىق دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى روبېرت ئوبرايېن ۋە بالتون، جون بالتون، ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تۇرۇشلۇق سابىق ۋەكىلى كېللى كراف خانىم قاتارلىق سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ سابىق 28 نەپەر ئەمەلدارىنى جۇڭگو كومپارتىيەسى ئېمبارگو قىلدى. دىققەت قىلىڭ، بىر ۋاقىت نۇقتىسىغا دىققەت قىلىڭ، ۋەتەنداش. 1-ئاينىڭ 20-كۈنى سائەت 10دا ۋاشىنگتوندا پىرېزىدېنت بايدېن ئاقسارايغا كىرىشكە، ۋەزىپە ئۆتەشكە قەسەم بېرىۋاتقان ۋاقىت. دەل شۇ ۋاقىتتا يېرىم كېچىدە بېيجىڭدا بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق 28 نەپەر ئەمەلدارىغا، مايك پومپېئو باشچىلىقىدىكى ئەمەلدارىغا جۇڭگو ھۆكۈمىتى ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى جاكارلىدى. مۇشۇنىمۇ دەپتەرنىڭ بىر بۇرجىكىگە ئېلىپ قويۇڭ جۇمۇ، ۋەتەنداش. ئەتە تەھلىل قىلىمىز سىز بىلەن بىرلىكتە. ئېمبارگو قىلدى. فۇدەن ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مەسىلىلەر تەتقىقاتچىسى شىن دېڭلى ئامېرىكا ئاۋازىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا توغرىدىن توغرا مۇنداق دېدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يېرىم كېچىدە سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتىنىڭ 28 نەپەر ئەمەلدارىنى ئېمبارگو قىلغانلىقىنى ئېلان قىلىشى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ھەيۋىسىنى چۈشۈرمەكچى بولغانلىقى ۋە ئامېرىكىنىڭ يېڭى ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا قاتتىق ئاگاھلاندۇرۇش بەرگەنلىكىدۇر. ئەگەر ئۇلار، يەنى جو بايدېن ھۆكۈمىتى ئەزالىرى ئاۋۋالقى ھۆكۈمەت ئەمەلدارلىرىغا ئەگىشىپ، شىنجاڭ مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، جەنۇبىي دېڭىز مەسىلىسى ۋە تەيۋەن مەسىلىسى بويىچە شۇلارغا ئوخشاش ھەرىكەت قىلىدىغان بولسا، بىز ئاۋۋالقى ئامېرىكا ھۆكۈمەت ئەمەلدارلىرىنى ئېمبارگو قىلغىنىمىزغا ئوخشاش، بۇ قېتىمقى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ ئەمەلدارلىرىنىمۇ ئوخشاشلا ئېمبارگو قىلالايمىز دېمەكچى بولدى. جاۋابىنى، داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.